وڏو جهيڙي ڪار آهي ته. جي راج ضرور. هيء ڇڪي ويو حرام جو مال آ. اڙي مڙئي ڀوڳ پيو ڪرائين دوستي ۾ پيو ڇڪيائين. دوستي چٻرا توکي مان سڃاڻان ئي ڪونه ٿو گيٽ آئوٽ. اهڙا پاتر هڻڻ سان ڇو مونکي ڪونه سڃاڻين ري. ائين ٽچ ڪر ٽچ ڪر ائين ڇڏي وڃ ۽ ٻئي شيء پر لڙڪي پوندئي. دماغ خراب ٿئي يا. منهنجي نيت خراب آهي يا دماغ خراب آهي؟ هي ڪنهن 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 جي مائي کڻي آيو آهين؟ منهنجي پنهنجي مائي آهي ڪنهن جي مائي کڻي آيو آهيان؟ پوئتي ڏي. ڇو پوئتي ٿيان؟ چيڪ ڪيانس. ڇو تون چيڪ ڪندين ري؟ اسان جي به اهڙي غائب ٿي وئي آهي. هل پري ٿي. تون مون کي ڌڪو ڏنو. ها ڏنو مانء. اڙي ڀوڳ ڪرايو مانء پڇ ڇا ٿيو اٿئي؟ ٽيل پوا پڙي جي پڇ پٽي سگهندين پهريان؟ اهو مان پٽيان ته مان مالڪ مون کي چٽي ڀرائين. پٽي ڏيکار، هڻي ڏيکار، خبر ته پئي. بنو، ها. وڃ تکي ڪليشن کڻي آ، وڃ چڪ. اڙي تکي ڪليشن، تکي ته ڪاتي هوندي آ. هي اسٽيشن ڪهڙي آ؟ هي آ ڀڄ پٽ ڀڄ. اسٽيشن هي آهي نه؟ ها هي آهي. انڌو ئي آ. انڌو ڪونهي آ، ائين مڙئي جگاڙ پيو ڪيان. هلو ڇا حال آ دوست؟ توکي ڪير آ پوئين ڪيان. ڪٿي آ؟ بسم الله. ها اتي اکيون ڪم ڪرڻ ٿيون ها نه کٿئي. هي 500 جي هن کي گهر وٺي وڃي اهڙو. اچي ڀاڄائي. اڙي ڀاڄائي؟ مان وڏن ڀائرن کي ڀاڄائي چوندو آهيان. نه کٿئي. ٻڌ. ها. اهو. هڪڙي هنڌ بيهي ڇو نٿو ڇا اٿئي؟ اهو منهنجو اسٽائل آ. ويچارو ڀڳل آ ڄڻ. ويهه نه بابا ويهه ويهه. هي ڪهڙو اسٽائل آ؟ اهو مائي خوش آهين نه؟ ڇو؟ مائي تنهنجو ڇا وڃي ري؟ تون مرد سان ڳالهاء نه بشري ڏسڻ ۾ ڪونه ٿو اچين يا؟ مرد سان ته ڏهه هنڌ ئي ڪونه ڳالهايون. اسان کي صرف ليڊيز ئي کپي. ها پوء پنهنجي هٿ ڪيو نه. اڙي مان توکي سڃاتو. تون ڪينٽين ڊرامي ويندو آهين نه؟ ها. تنهنجو نالو مسالو خان آهي نه؟ اڙي ڪمال خان. ڪمال خان. ڇو؟ چشمو پاء. مان صحيح آ چشمو؟ صفا زيرو ميٽر هليو ئي ڪونه ڪو. چشمو زيرو ميٽر واه هاڻي سڃاتو مين تون اهو ئي ساڳيو آهين جيڪو سنڌ ٽي وي ڊرامي ۾ ويندو هئين سڄي زندگي ۾ بيغيرت خان. نه نه يار کلو ته نه. ڇا نالو ٻڌائي؟ ڪمال خان. ڊائلاگ پورو ڪر. ان ڊائلاگ ڪيئن هوندو؟ ها ڪمال خان ڊائلاگ. ڪمال خان. هڪ منٽ هڪ منٽ معنيٰ ائين سمجهه مان مجو آهيان. ها تون مجو آهين. ڪٿي آ؟ لڳي ڀڳي مجو جهڙو ٿو. بي مان هن وٽ آ. اري ڀاڄائي. اڙي ايترو انعام صحيح نه ٿي صحت لاء. اهو منهنجو آهي هن مائيء ڏنو اٿئي. اڄ سائين مان ٽيڪيل آهيان. ها. اچي. وٺ 700 ئي منهنجا. اڙي واپس موٽائي ڏيس. معنيٰ مان مجو آهيان. ها تون مجو آهين. صحيح آ تون ڍورو خان آهين. ڪمال خان ڙي ڪمال خان. ڪمال ڪمال يار کلو نه. ها معنيٰ تون وڏي آهين مان ته اچان. ها اچين ڇا لاء ٿو ٻڌاء صحيح. مان اچان ٿو نه ڇا توکان سڱ ٿو وٺان. معنيٰ منهنجو تو تي ڊمانڊ آ. ها ڊمانڊ آ. ٺيڪ آ. ها اچ عزت سان اچان. ها عزت سان. عزت وارو الڳ ئي ڪوندو. ڪمال خان ڪمال خان ڪمال خان تنهنجا ننڍڙا ننڍڙا ٻار مون کي بچا پيا ڏين. هي توکي جهولي آ. ڪتي آ پٽ مون سان انصاف ڪر. نه نه نه. اهو آهيان نڀاڳو. اهو ٽائل آهي ڪا؟ ڇڏيس غريب آ ويچارو غريب آ ڇڏيس وڙهيس نه. ها وڙهائي وڙهائي. ڊائلاگ ڪو ڀلو ٻڌاء. هاڻي ٻارن کان موچڙا کائي ٿو اچي. ڪمال خان. ها. ٿورو هيئن ٿي. ڪمال خان تنهنجو انصاف الائي ڪيترو آ. ها. مون سان انصاف ڪر. ڪهڙو ڪيان؟ مان اڪيلو آهيان. ها پوء مان ڇا ڪيان؟ پاڻ سان گڏ سمهار. تون هو ڊائلاگ ٻڌاء ناگارو. ها ناگارو. ها. ۽ صحيح ٻڌجان موچڙا هڻ سائين ساڻ. مون کي ته ڀاڄائي. ها. هي وٺان. ها. پهريون چڪر فضيلت جو ڳالهائي ڀاڄائي چئيس. تو پوء اولو سولو لڳي نه وڃي ٺوشو. ها ماين سان مذاق. آء ڀوڳ ڪندو آهيان. هي وار نه پٽي ڇڏي. مائي ڇا نوڙيء ۾ ڪم ايندئي اڌ آڌي پٽي. هل ڪمال خان. ها. ٻڌائي؟ ها. اوڪي ئي نه؟ صفا هليل ئي ڪونه آهيان اوڪي آهيان. الائي ٻڌڻ کان پوء ڪري پئين مري پئين ته پوء؟ ڪمال خان تون آهين ته مان ئي ڇا آهيان؟ تون جمال خان. ڊائلاگ هڻ. ها ڊائلاگ هڻان ٿو. ڪمال خان اهو ڪاريئر آهي. واهه واهه. جيڪو پنهنجو وير ڪڏهن به ناهي ڇڏيندو. ڪڏهن به نه. ۽ پئسا؟ اهي به وٺندو آ. پوء تون بيغيرت خان آهين ڪمال خان. پئسا. پڇڙي ڀلا تون گهٽو ٿو ڳالهائين. مان اهو جوڳي آهيان جو نانگ جا سڀ ڏند پٽي ويندم. ڪيئن؟ پهريان ائين ڪر. نانگ آهين نه؟ ها. هل ڊائلاگ ڪر. وري ڊائلاگ گهڻا؟ پبلڪ ڊمانڊ آ نه. هن پريان به چيو ته ڪمال خان ڊائلاگ هڻ. ٺيڪ. ها. هو جيڪا ڪرڻ ئي ڪونه هجي ڪجهه. ها هل ڌورا خان. ها. او ڪمال خان. ها ٺيڪ آ. ڪمال خان اهو ڪاريگر آهي جيڪو پنهنجو وير ڪڏهن به ناهي ڇڏيندو. ڪمال خان! ها. پنهنجي ٻارن کي سمجهائي جو مون کي اکيون ٿا هڻن. لک جي لعنت اٿئي. ٻار ٿا هڻن تون ٿو وڃي بڇڙي. پر مان اهڙو آهيان ئي ڪونه. نه تون وڏو شريف آهين نه. مان شريف آهيان. ها شريف. مان ايڏو شريف آهيان پنهنجي پيء سان گڏ سمهندو آهيان. لک اٿئي. پيء سان گڏ ڇو ٿو سمهين؟ ها. ڪنهن کان ٿو پڇين؟ يار مائي تنهنجي وي آء پي آ. ها پوء وي آء پي آ ته. ڀاڳ اٿئي ها. ها نه. اولاد. اولاد يار اڃا تائين معنيٰ ڪوشش ۾ لڳو پيو آهيان. ڪوشش ڇا مون کي ته مان جلدي ڪڍي ڏيان. دعا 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 ڪر چريا. دعا ڪر. ڪندو. ها. الله ڪندو. ها. هي هن نالو ڇا آهي؟ نالو ڇو ٻڌائين؟ ٻڌائيندو ته دعا اڳتي وڌندي نه. زبيده. ها منهنجا مولا هي بدڪ مهانڊي کي اولاد ڪر. آمين. ها هيئن ڪر منهنجي خواهش آخري آهي هڪ ڊسڪو ڊسڪو ڏيکاريو هليو وڃان. ڊسڪو ڊسڪو اسان توکي ڏيکاريون. ها. تون ڏيکار نه. مان ٿڪجي ويو آهيان. مان ٻڌو آهي تون وڏو ڊانسر آهين. حرامي. ڏيکار هڪڙو گانو. مون کي ڏي ڀاڄائي چشمو ڪنهن وٽ آ؟ ڪتي ڪنهن وٽ آ چشمو؟ ڪمال خان وٽ منهنجو چشمو رهجي ويو. ڪمال خان جو وير ڀاڄائيء مٿان ڏير.